طارق بھائی، میں ایں ٹائم ڳیا کھڑاں گلکی روڈ تے۔ دوستو، تساں پروگرام ݙیکھسو جان کر جیو تے۔ گلکی روڈ مکمل تھی ڳئے، صرف ادھے کلومیٹر تھوڑا جیہاں رہ ڳئے۔ عوام کوں اپیل کریسوں، ہݨ گلکی کوں رونقاں بخشو۔ ماشاءاللہ، بڑا بہترین روڈ ہے، کارپیٹ روڈ ہے۔ اساں جیڑھی محنت کیتی، ساݙی محنت رنگ لے آئی ہے۔ تے اساں دوستو ہک چیز ݙسوں، دوستو اساں پروگرام جیڑھا شروع کیتا، الحمدللہ اللہ پاک نے ساکوں کامیابی ݙتی ہے۔ طارق بھائی، 10 کلومیٹر روڈ آ، عوام دی خاطر وبال جان آ۔ فاضلے دی عوام ہئی یا درگ دی عوام ہئی یا گلکی دی عوام ہئی، کوہ سلیمان پہاڑ دی عوام، ٻہوں مشکل ہئی، دشوار رستے ہن۔ جݙاں کارپیٹ روڈ بݨے، الحمدللہ جیڑھا گھنٹہ سفر آ، ادھے گھنٹے طے تھیندا، پر رونقاں ہی لڳ ڳئن۔ عوام ہݨ زیادہ سے زیادہ گلکی روڈ آندی پئی ہے، سفر کریندی پئی۔ گلکی پوائنٹ ہے جیڑھا ماشاءاللہ اوکوں بݨیا، رونقاں لڳ ڳئن، عوام خوش ہے۔ اڳے جیڑھے جو آندے نا 1122 والے، انہاں کوں وݙی مشکل دا سامنا کرݨا پوندا، جیڑھا روڈ بݨ ڳئے۔ الحمدللہ اے بہترین روڈ ہے۔ اگر میں آکھاں دوستو، اے میرا آکھݨ غلط نہ ہوسی۔ طارق بھائی ݙیکھ سڳدے ہو، میری کیمرے سکرین وچ اندازہ آپ لا سڳدے ہو، بڑا خوبصورت روڈ ہے۔ اگر طارق بھائی میں کوریج نہ کراں، تھی سڳدے روڈ شروع نہ تھیوے، اساں کوریج کیتی ہے۔ اللہ پاک نے ساݙی محنت دا ساکوں پھل ݙتے۔ کوہ سلیمان پہاڑ دی عوام بہت جمیل تے بہت خوش ہے۔ طارق بھائی، ایں ٹائم اساں اجازت گھنسوں۔ اے کوہ سلیمان پہاڑ the road ہے۔ تے ٻئے جیڑھے مسئلے مسائل ہن، دروگ لاڑ والی پل ہے، پل گنجی والی ہے، دروگ ڈاٹ والی پل ہے، اور نتھ ندی والی پل ہے، بہت سارے مسئلے رستے ہن۔ اگر اے روڈ بݨ ونڄے، بلوچستان دا سفر آسان تھی ویسی۔ موسیٰ خیل، لورلائی تے جیڑھی عوام ویندی سارے علاقے کنے ایں رستے کنے ویسی، بہت سارے فائدے تھیسن۔